خطاب فرما رہے تھے جناب ملک سکندر خان ایڈووکیٹ صاحب، ہمارے مہمان جامعہ بنور ٹاؤن کراچی کے ناظم تعلیمات حضرت مولانا امداد اللہ صاحب اسٹیج پہ تشریف لائے ہیں، میں انہیں دل کے گہرائیوں سے خوش آمدید کہتا ہوں۔ اور اسی طرح پیپلز پارٹی صوبہ بلوچستان کے نائب صدر جناب نصر اللہ رونجھو صاحب اور سمالانی قبیلہ کے سردار جناب سخی سمالانی صاحب تشریف فرما ہیں، میں انہیں اسٹیج پر خوش آمدید کہتا ہوں۔ اسی طرح جمعیت علماء اسلام بلوچستان کے ڈپٹی جنرل سیکرٹری جناب وڈیرہ غلام سرور زہری صاحب اور سرخیل قلندرانی جناب سردار علی محمد قلندرانی صاحب تشریف فرما ہیں، میں انہیں خوش آمدید کہتا ہوں۔ اب میں دعوت خطاب دے رہا ہوں جمعیت علماء اسلام صوبہ بلوچستان کے سیکرٹری جنرل اور ایم این اے قلات جناب مولانا آغا محمود شاہ صاحب کو، اسٹیج پہ تشریف لائیں، اپنے خیالات کا اظہار فرمائیں۔ جناب مولانا آغا محمود شاہ صاحب۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر۔ نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين. صدق الله العظيم. اسٹیج آ موجود انتہائی محترم حضرت مولانا عبدالغفور حیدری صاحب، سیکرٹری جنرل جمعیت علماء اسلام پاکستان، صوبہ سندھ آن بروکا مہمان، جمعیت علماء اسلام صوبہ سندھ نا سیکرٹری جنرل علامہ راشد خالد محمود سومرو صاحب، حضرت مولانا قمر الدین صاحب، مرکزی سرپرست اعلیٰ، حضرت مولانا فیض محمد صاحب، صوبائی سرپرست اعلیٰ، اور اسٹیج آ موجود مہمانان گرامی اور دا عظیم الشان آ پروگرام اٹی موجود کنا انتہائی محترم عزیز دوست آک، ٹائم چونکہ انتہائی کم ءِ، 4 بجہ غا قائد محترم ءِ تشریف اتوئی ءِ، ٹائم ہندن تخنگانے، مستی پدی مرنگ کیک۔ اور حضرت مولانا عبدالغفور حیدری صاحب ءِ تقریر کروئی ءِ۔ انتہائی مختصر وقت کن ای نما مونا چند ہیت کیوہ۔ اینو ای دا عظیم الشان آ پروگرام نا توسط اٹ دورہ حدیث نا فارغ مروک آ طلباء کرام آتے، جامعہ نا عالم آتے اور طالبات آتا فارغ التحصیل آتے، اوفتا والدین، اوفتا خاندان ءِ مبارکباد پیش کیوہ۔ اور ہرا حافظ آک کہ قرآن پاک ءِ تینا سینہ ٹی جاگہ تسر، اللہ نا کلام ءِ یات کریر، اوفتے اوفتا والدین ءِ مبارکباد پیش کیوہ کہ اسہ عظیم ءُ سعادت اس حاصل کریرک کہ دا دنیا نا ہر شے آن اونا قدر و قیمت زیادہ ءِ۔ عزیزان گرامی، اینو دنیا نا تہٹی مخلوق آک دا ہیت ءِ کیرہ کہ مغرب اسلام نا تعلیمات آتیان غلط فہمی نا شکار ءِ، کوشش ٹی اریر بھازاک کہ دا غلط فہمی تے مر کین۔ بے شک مسلمان تے دا غلط فہمی مرو، اوفتے مکمل سمجھپرور، لیکن ہرا مغرب نا تعلیم یافتہ اور حکمران طبقہ ءِ، اوفتے اسلام نا خلاف ہچو قسم اسے نا اوفتیا شک اس کروئی اف کہ او غلط فہمی نا شکار ءُ، بلکہ او تینا صبح اور شام تینا تمام قوت تون دا زور ءِ خلنگ ٹی ءُ کہ ہرا طریقہ اٹ مرے اسلام ءِ مغلوب کینک۔ عزیزان گرامیک، اینو ننا حکمران طبقہ ہم اوفتا غلامی نا شکار ءُ۔ دا غلامی ہمے حد اسکان ہنانے کہ پورا ملک ءِ اینو ادارہ غاتا غلام جوڑ کرینو۔ عزیزان گرامیک، اگر دا ملک ءِ بحران آن کشنگ کن ہرا صورت ارے، او صورت صرف اور صرف قائد ملت اسلامیہ حضرت مولانا فضل الرحمان صاحب نا قیادت ءِ کہ دا بحران آن دا ملک ءِ کشنگ کیک۔ اینو نم خنارے کہ ہرا بندغ آک دعویٰ کریر کہ ملک اٹی نوکریک برور، مخلوق ءِ ارا ملو، بدقسمتی اٹ ہمو بندغ آک ملک انا معیشت ءِ دریر ڈبیفیر اور اوفتا دعویٰ مدینہ نا طرز حکمرانی نا اسکہ، مدینہ نا ریاست نا اسکہ۔ اینو نم خننگ ٹی ارے کہ مدینہ نا ریاست ٹی مدینہ نا خواجہ نا تقدس محفوظ افک۔ اونا وارث آک محفوظ افس، اونا دین انا خوانوک آک محفوظ افس۔ اینو ملک ءِ ہمو جاگہ سر کرینے کہ ملک انا چلینگنگ ءِ مشکل پارہ کہ دیوالیہ غا اودے سر کرینے۔ اینو آن 4 سال مست ئنا فگر آک نمے مخلوق ءِ یاد مرور، اور اینو دا حاکم بسک ملک ئنا بیڑا ءِ غرق کرے۔ عزیزان گرامی، ملک ءِ دا بحران آن کشنگ صرف اور صرف جمعیت علماء اسلام نا کاریم ءِ، ہرانا قائد، ہرانا لیڈ کروکا، قیادت کروکا حضرت مولانا فضل الرحمان صاحب ءِ۔ اینو ملک اٹی اسہ شوشہ اس الانو کہ صدارتی نظام، اور بہانہ ہندا جوڑ کیرہ کہ اسہ بندغ اس پورا ملک ءِ سنبھالک۔ اور داسہ کہ ہرا دور چلینگنگ ءِ، دا دور ءِ ہرا دور پارہ، دا تو جمہوری ءُ دور اس افک کہ عوام آن ووٹ it بسنے۔ کس اس صدارتی نظام ءِ خنتنے، ملک انا نیمہ وخت صدارتی نظام اٹ گدرینگانے۔ اور اینو ہرا حاکم اس کہ ملک انا زیہا سلیکٹ کروک مسلط ءِ، او ہم دا ہمونا نشانی اسے، ہمونا طرز انا اسہ جھلک اسے۔ کہ ہرا اسٹ تینے ایماندار پائک، اینو دنیا نا تہٹی ہرا سروے مسنے، اینو آن 3 سال مست ملک انا نمبر کرپشن اٹی 124 آ اسکہ، دا خواجہ اودے 140 آ سر کرینے۔ اوکان مستی شاید نمبر ہی افک کہ دا مون آ دے تہ۔ دا 3.5 سال اٹی دانا کمال ہندا مسنے کہ کرپشن اٹی پوزیشن ہلکنے۔ دانا ہچو کارکردگی اس افک، ہچو منصوبہ اس افک۔ عزیزان گرامی، ننا نما محنت ہندا مرے کہ جمعیت علماء اسلام ءِ مضبوط کین اور انشاءاللہ العزیز دا بحران آن ہرا کشوک آ جماعت ءِ، ملک ءِ اسہ جوانو کسر اسے آ درنگ کن او جمعیت علماء اسلام ءِ تینا قائدین تون ہمیشہ اوار سلرے۔ اللہ تعالیٰ نما حامی و ناصر مرے۔ وآخر دعوانا۔ جزاکم اللہ۔ اسٹیج۔